بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ منی شرفمندیں چاروک و مہروانیں گوشداروکاں، رفیق چاکر ءِ پرمہریں سلام شمارا سر باتاں۔ ہر کجا ئے شاد و گل باتے، زند ءِ وشیں بہاراں باتے و سکی و سوری مگنداتے۔ منی مہروانیں چاروک و شرفداریں گوشداروکاں، ما جتائیں وختا جتائیں بنگپانی سرا گپ و حال کناں اور وتی دمگ ءِ، وتی علاقہ ءِ، وتی کس شہر ءِ بابت ءَ شمارا سرپدی دیاں۔ ہر جاگہ کہ شریں کارے بی یا کہ ہر جاگہ کمیں نزوری بی، کوتاہی بی، تو ما آئی بابت ءَ شمارا سرپدی دیاں۔ منی مہروانیں چاروکاں، ہر علاقہ ءِ واسطہ، ہر دمگ ءِ واسطہ آئی ءِ علاقہ ءِ ہما روڈ، ہما سڑک کہ استیں، آئی ءِ یک بلاہیں کردارے بیت۔ ہمک شہر ءَ اگاں، ہمک میتگ ءَ اگاں، ہمک علاقہ ءَ اگاں، ہمک ملک ءَ اگاں روڈ بہ بی، اگاں روڈ ءِ آسراتی بہ بی، چہ روڈ ءِ آسراتی ءِ وجہ ءَ آ علاقہ ءِ توکا، آ دمگ ءِ توکا بازیں آسراتی کہ استیں، بازیں وشی آتک کرت کن۔ اگاں یک مردمے گوں کشت و کشار ءَ گلائیش ایں، اگاں یک مردمے کشت و کشار کنگا ایں، تو روڈ ءِ نہ بوگ ءِ وجہ ءَ چہ آئی ءِ ہما کشت و کشاری ہما فروٹ و ہما میوہ کہ استیں، آ تاں مارکیٹ ءَ سر بوت نہ کناں۔ اور اگاں یک مردمے بیمار بہ بیتیں، آ بیماری ءِ وقت ءَ ہم آئی ءِ بیمار پہ وقت و ساعت پہ جوانی ءِ سرا تاں اسپتال ءَ سر بوت نہ کن۔ اگاں یک مردمے اسکولے ءَ رئیگا یا کہ کالجے ءَ رئیگا، علم ءِ حاصل کنگ ءِ واسطہ، علم ءِ دربرگ ءِ واسطہ، اگاں آ علاقہ ءَ، آ شہر ءَ، آ ملک ءَ، آ دمگ ءَ اگاں روڈ ءِ آسراتی مہ بیتیں تو آ علاقہ ءِ مردم ہم چہ ایجوکیشن ءَ، چہ علم و زانت ءِ پڑا ہم کہ استیں آ پد منتگ بنتیں اور آ پشت کپنتیں۔ اور ہمک جاگہ ءِ واسطہ سڑک ءِ بوگ المی ایں۔ تو اگاں ہما علاقہ آنی توکا اگاں سڑک مہ بیتیں تو سڑک ءِ نہ بوگ ءِ وجہ ءَ آ مردم کہ استیں گیشتر اڑ و جنجالانی شکار بو۔ منی مڑاہداریں چاروک و گوشداروکاں، ما مروچی کہ استیں پنجگور ءِ مستریں تحصیل، تحصیل پروم ءِ بارے ءَ من گپ جناں۔ تحصیل پروم چو کہ پنجگور ءِ تہا ایجوکیشن ءِ حوالے ءَ چہ آ دگہ تحصیلاں، ہما دیہی علاقہ کہ استاں، چہ درستیں تحصیلاں چہ گیشتر کہ استیں آ علم و زانت ءِ حوالے ءَ باز نامدار ایں۔ اور علم و زانت ءَ چہ ابید پنجگور ءِ ہما دمگ کہ اودا ہزارانی حساب ءَ یا کہ صدانی حساب ءَ کہ استیں ایکڑ زمین کہ استیں آ سیراب کنگ بوتگاں، آ جاگہ کشت و کشاری بوگا ایں۔ اور پروم ءِ موزاتی ہرماگ ءَ بگر تا آئی ءِ کپاس ءَ بگر تا کہ ایدگہ فصلاں آ کہ استیں ملک بھر ءِ توکا سکا باز نامداراں۔ اور خصوصاً موزاتی ہرماگ ءِ بابت ءَ پروم ءِ وتی یک جتائیں نام و جتائیں پہچانے۔ بلے بژنی گپ اش انت کہ پروم چہ پنجگور ءَ چہ بلے کہ استیں سکا دور نہ انت۔ آ مطلب اش انت کہ 90 میل ءِ یا کہ 100 میل ءِ فاصلہ ءِ سرا انت، لیکن اودا روڈ ءِ نہ بوگ ءِ وجہ ءَ اود ءِ مردم مشکل و جنجالانی شکار آں۔ اود ءِ مردمانی زندگی، اود ءِ مردمانی کہ استیں زند گوں سکا گوں سکی و سوریاں گوں جنجالاں گوزگا انت۔ منی مہروانیں چاروکاں، گوستگیں روچا بارڈر ایکشن کمیٹی پروم کہ آ یک آرگنائزیشن ءِ شکلا کہ استیں آ کار کنگا انت، آ خصوصاً بارڈر ءِ معاملاتانی سرا آ منظم آں۔ علاقہ ءِ مردم، علاقہ ءِ ورنا، علاقہ ءِ نوجوان، علاقہ ءِ پیر و کماش، آ علاقہ ءِ گہتری ءِ واسطہ، علاقہ ءَ را آسراتی دئیگ ءِ واسطہ اور خصوصاً بارڈر ءِ معاملاتانی سرا یک جاگہ آں اور اتفاق و اتحاد آں۔ اور گوستگیں روچا یا کہ گوستگیں ماہا آیاں چہ بارڈر ءِ سرا کار کنوکیں ہما گاڑی کہ بوتگاں، علاقائی گاڑی بوتگاں، آیاں ہر گاڑی ءِ سرا 500 کلدار کہ استیں آیانا چندہ گتا۔ تو ما انچو کہ بارڈر کمیٹی ءِ ہما صدر کہ استیں ما آئی ءَ را جست کرتگا، تو آئی ءَ گوشتگا کہ ما ماہی ءِ توکا کناں اور پیش داراں کہ ہما چندہ بوتگیں زر کہ استیں ہما کجام مدہ استعمال کرتگاں یا کہ استعمال اش کناں۔ منی مہروانیں چاروکاں، ما کہ استیں وتی ادا قصہ ءَ، وتی ادا گپاں گونڈ گراں اور ما بارڈر کمیٹی ءِ ہما جوانیں کارکردگی کہ آیاں پیش داشتا بارڈر کمیٹی پروم ءَ، آیاں مطلب اش انت کہ ماہے بوتا آیاں ہمک ہفتگ ءِ توکا چونکہ دو روچ یکا تحصیل پروم ءِ گاں اور تحصیل پروم ءِ ہما گاڑی کہ بارڈر ءَ رونتیں، آیاں چہ ہما گاڑیاں چہ ہر گاڑی ءِ سرا 100 کلدار، 500 کلدار گتا اور آیاں گوشتا کہ ما اشانا علاقہ ءِ گہتری ءِ واسطہ استعمال کناں۔ تو گوستگیں روچا ما دیستگ کہ سوشل میڈیا یا پروم ءِ سڑک ءِ بابت ءَ، پروم ءِ روڈ ءِ بابت ءَ یک جوانیں گامگیجے زورگ بوتگ ءَ، چونکہ پروم ءِ بازیں سفر، گیشیں سفر ءِ یک بلاہیں بہرے آ سی پیک ءَ چہ مطلب اش انت کہ آئی ءَ را کم کرتا اور سی پیک ءَ ہما مردم کہ سفر کننتیں، پروم ءَ کہ استیں روگ ءِ واسطہ سفر کم و کمتر بیتیں۔ لیکن پدا چہ آئی ءَ چہ رند اللہ تبارک و تعالی ءِ وتی قدرت ءَ، اللہ تبارک و تعالی ءَ پروم ءِ کپ ءِ وڑیں یک آسراتی یے پروم ءِ مردماں داتا کہ اگاں آ سڑک مہ بیت ہم بازیں جنجال و بازیں مشکل چہ پروم ءِ کپ ءِ وجہ ءَ چہ کہ استیں کمتر بوت کناں۔ باقی چہ دز پروم ءَ چہ کپ ءِ لمبا بگر تاکہ بارڈر ءَ، تاکہ ایران ءِ بارڈر ءِ سرا، تاکہ شمسر ءَ اگاں مردم شتگاں، کاروباری مردم بوتگاں، اگاں علاقائی مردم بوتگاں، اگاں گاڑی والا بوتگاں، آ جتائیں وقتا جنجال و مشکلانی شکار بوتگاں۔ اور مارا یاد انت کہ کسانی ءَ اگاں من بگوشاں کہ 1988 ءَ یا کہ 1989 ءَ چہ رند آ پروم ہما دمگ بوتا کہ اودا نہ آئی ءِ روڈ گریڈر کنگ بوتگاں اور نہ کہ روڈ کار کنگ بوتگاں اور اودا چہ دز پروم ءَ بگر تاکہ شمسر ءَ، تاکہ زامران ءَ پروم ءِ مردم، زامران ءِ مردم، ایران ءِ مردم مشکل و جنجالانی شکار بوتگاں۔ لیکن گوستگیں روچا ما چونکہ سوشل میڈیا ءَ دیستگا، سوشل میڈیا ءَ پروم ءِ روڈ کہ استیں، آرا بارڈر کمیٹی پروم ءِ ہما سنگت، ہما پیر و کماش، ہما بزرگ کہ استاں، آیاں یک کمیٹی جوڑ کرتگ ات و آیاں چہ پنجگور ءَ یک گریڈرے زرتگ ات اور آیاں کہ استیں کار کرتگ ات و تا دز پروم ءَ بگر تاکہ برتگ و بارڈر ءَ سر کرتگ ات۔ منی مہروانیں چاروک و گوشداروکاں، ما چونکہ گیشتریں گپاں شمارا گوشت اور شمارا سرپدی دا، لیکن ما بارڈر ءِ کمیٹی ءِ بابت ءَ اور ہما کار کہ چہ کپ ءِ لمبا کہ استیں کنگ بوتگ ات تاکہ بارڈر ءِ سرا، آئی ءِ بابت ءَ ما جہد کناں کہ علاقہ ءِ ہما کہ استیں نامداریں مردم ہستاں، ما آیانا کہ استیں جست و پد بکناں اور مروچی کہ استیں منی دیوانا ما زحمت داتا اور ما کہ استیں تکلیف کرتا، ما زحمت داتا۔ پنجگور ءِ نامداریں عالم دین اور مذہبی اسکالر واجہ مفتی محمد آصف عثمان صاحب ءَ را ما وتی دیوان ءِ توکا وش اتک کناں۔ اور واجہ مفتی محمد آصف عثمان ءَ چہ علاوہ ما پنجگور ءِ نامداریں احوالکار واجہ عمر ماجد صاحب بوت، چونکہ واجہ عمر ماجد صاحب ءِ سیادی ہم چہ پنجگور پروم ءَ ایں اور ما کہ استیں آیانا دعوت داتا اور آئی ءَ چہ علاوہ ما ہما پروم ءِ دمگ ءَ، پروم ءِ کہ استیں جیرک بارڈر ءِ سرا کار کنوکیں یک ڈرائیورے کہ استیں ما آئی ءَ را ہم زحمت داتا اور ما جہد کناں کہ پروم ءِ بارڈر ءِ بابت ءَ یا کہ خصوصاً ہمے کار کہ کنگ بوتا، ما ہمے کار ءِ بابت ءَ من جہد کناں۔ من جہد کرتگ ات کہ ما اے وتی مہماناں آن لائن بزوراں، بلے چونکہ ادا نیٹ ءِ آسراتی ءِ وجہ ءَ چہ ما نہ بوگ ءِ وجہ ءَ چہ ما آیانا آن لائن زرت کرت نہ کو، تو من جہد کنیں کہ ما آیانی ہما لیکہ و حیال کہ استاں بارڈر کمیٹی ءِ بابت ءَ، پروم ءِ نوکیں کار ءِ بابت ءَ کہ استیں ما شمارا کہ استیں سرپدی بدیاں اور ما واجہانا کہ استیں زحمت دیاں کہ آ منی مراگش ءِ توکا پروم ءِ روڈ ءِ بابت ءَ وتی لیکہ و حیالاں درشان بکناں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خیر، پروم ءِ حوالہ ما اے گوشگ لوٹیں کہ پروم تو مئے پنجگور ءِ ہما تحصیل ایں کہ مئے روایات و مئے روزگار و مئے کاربار یک حسابے ءَ گوں پروم ہمگرنچ ایں۔ ما تو ہمے گوشیں کہ پروم شما ایں اور ما شہ پروم آں۔ منی جند ءَ را کساس ءَ 10 سال بیت کہ بازیں رند ءَ مئے پروم روگ آیگ است ایں، الحمدللہ۔ ہر ماہ ءِ سرا، دو ماہ ءِ سرا یک دو رند ءَ مئے سر کپیت ایں پروم ءَ۔ برے فیصلہ یے ءَ، برے سولے ءَ، برے وشی و گمے ءَ، برے شکارے ءَ، و برے برے انچو گند و نندے ءَ مردم روت ایں۔ بلے یک مزنیں مشکلے ہمے بوتہ، سیدھا ایں گپ ایش ایں کہ مارا صرف راہ ءِ سک ترس بوتہ کہ اے راہ ءَ تورینتہ، کڈ و بیٹ و جمپ و جول اے بوتگاں ہر وقت ءَ۔ خیر، انوں کہ دو سے روچ پیش تقریباً من وتی لہتیں معززیں مردماں پرسی اما دیم پہ پروم ءَ، تقریباً نہ، ہما روچے 12 بجہ ما ٹائم چارت، روچے 12 بجہ ما درختاں۔ و ما چار گاڑی اتاں، بلے ما وتی ہمراہاں شمدا ہمے گوشت کہ روچ کساناں، شداں بگرے تا کہ ریش پیش اما مشکل ایں کہ دیگر ءَ سر بباں۔ بلے اما کہ اللہ ءِ نام گپت درختاں، ما فکس 1 بجو 45 منٹ ءَ سر بوتاں۔ 12 بجہ شاں درختاں اور 1 بجو 45 منٹ ءَ سر بوتاں، یعنی 1 گھنٹہ و 45 منٹ ءَ ما سر بوتاں۔ پیشا و خیر ما ہمے گوشتگ کہ تربت و گوادر ءِ رئیگ آسان ایں، بلے پروم رئیگ گران ایں۔ مارا اودا پرس ءِ سرا معلوم بو کہ پروم بارڈر کمیٹی والایاں اے جہد کرتا اور وتی مدد ءَ وت اے کشکارا جوڑ کرتا۔ ہے، ما ہمے سمجھیں کہ ایشاں پنجگور ءِ واسطہ یک جوانیں بنیادے ایر کرتا پروم بارڈر کمیٹی والایاں کہ مئے بازیں کارے گوں نیک نیتی ءَ مئے وتی جہد و تپاکی ءَ شر بوت کناں۔ بہرحال مئے دعا انت کہ خداوند کریم پروم کمیٹی ءِ مئے جوان و کماشاناں گیشا چہ گیش ہمت و حوصلہ بدنت و ایشانی جہد ءِ تہا برکت مان بکن۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔ اش ات پنجگور ءِ نامداریں مذہبی اسکالر و زانتکار و عالم دین اور واجہ مفتی محمد آصف عثمان صاحب کہ آئی ءَ گوشتگ ات کہ آ گوستگیں روچ ءَ پروم ءَ کسیں شتا اور آئی ءَ چے روڈ ءِ گہتری ءِ وجہ ءَ چے کسیں محسوس کرتا، آئی ءَ وتی لیکہ و حیال درشان کرتاں۔ واجہ من گوں دل ءِ جہلانکی ءَ تئی منتواروں کہ تو منا وقت دات اور منی مراگش ءِ توکا بہر زرت۔ انوں ما وتی مراگش ءَ دیما برگ ءِ ہاترا کسے من جست کناں واجہ عمر ماجد صاحب ءَ را۔ عمر ماجد صاحب، ما درستاں چہ ساری گوں دل ءِ جہلانکی ءَ تئی منتواروں کہ تو وتی قیمتی وقت ءَ چہ وقت کشت تو منی مراگش ءَ بہر زرت۔ منی ترا چہ جست اش انت کہ چونکہ تئی جندے وتی سیادی چہ پروم ءَ انت اور تو پروم ءَ کسے ہمک وقت ءَ سفر جتا، اگاں وشی باں یا کہ گم و پریشانی باں، تو مدام کسے وتی دمگ ءَ وتی علاقہ ءَ روے کائے اور بحیثیت احوالکار، بحیثیت صحافی ہم تو بازیں رند ءَ کسے سرکاری حوالہ ءَ تو علاقہ ءِ تو دمگ ءِ کسے تر و تاب کرتا اور تو گوستگیں روچا ہم یک سرکاری وفدے ءِ ہمراہی ءَ تو پروم ءَ شتگ ات ئے۔ تو ما ترا جست کناں کہ پروم ءِ بابت ءَ کسے مئے چاروک و گوشداروکاں ءَ کمو کسے سرپدی بدئے کہ پروم چونیں علاقہ ءِ، پروم چونیں دمگے اور پروم ءَ چنچو سال ءَ چہ رند پروم ءِ ہما روڈ کہ ہستیں چہ دز پروم ءَ بگر تاکہ بارڈر ءَ گریڈر جنگ بوتا، تو ایشی ءِ بابت ءَ تو وتی لیکہ و حیالاں درشان بکن اور مئے چاروک و گوشداروکاں ءَ سرپدی بدئے کہ تو وقتے کہ زوت ءَ کہ ہستیں سفر کرتگا، تو اے سفر ءِ توکا اور گوستگیں سفرانی توکا تو چی فہمتگا، مئے چاروک و گوشداروکاں ءَ سرپدی بدئے۔ پورے دمگ تحصیل پروم کہ یک کشت و کشاری علاقہ ءِ، زرعی حوالے ءَ استیں، آئی ءِ بلاہیں اہمیت ءِ۔ و دومی نیمگ ءَ پچار ءِ پروم کہ آ گوں ایران ءِ سیمسر ءَ سک بیت، یعنی کہ بارڈر، انوں کہ پنجگور ءِ ہما بارڈری کاروبار بوگ ءَ انت، جیرک بارڈر، آ ہم چہ پروم ءَ انت۔ تو ہمے حوالے ءَ اگاں تو بچارے ادا روزانہ صدانی حساب ءَ گاڑی پروم ءَ راینت و کایاں۔ بلے پروم ءَ بدقسمتی ءَ زند ءِ ہمک آسراتیاں چہ زبہر انت۔ تو ہمے وڑا پروم ءَ پہ رئیگ و آیگ ءَ روڈ ءِ ہم یک بلاہیں مسئلہ ئے۔ مارا یات بیت کہ ما کسان بوتگاں، چونکہ مئے زند پروم ءَ گوستہ، مئے تعلق چہ پروم ءَ ایں۔ تو وہد وہد ءِ سرا ما پیش ءَ یک ٹوہیں ٹریکٹرے دیست کہ آ گوشتی گریڈر، کہ آئی ات روڈ ءَ را بلیڈ جت، گڑا مردم گل بوتاں، لہتے وقت ءَ گڑا مخلوق ءِ واستہ سفر آسان بوت۔ یعنی آ ٹریکٹر ءَ چہ پنجگور ءَ شروع کرت، درگ ءِ دف، چہ گواش ءَ بگر تاں کلات، پدا تاں دزا و جائینا و چشی ءَ دیم پہ مکد و سورین و پل آباد تاں اے دستا آہت۔ گڑا مردمانی ہما سفر لہتے ماہ ءَ پدا بہتر بوت، چونکہ آ ٹائم ءَ ٹریفک بھی زیادہ نیستا۔ بلے نوں بازیں وہد بی کہ گریڈر ما چم وت نہ دیستا۔ اگاں ما دیستا گڑا پنجگور ءَ ادا دفتر ءَ اوشتگی جاگہ ءَ ما کوہنیں گریڈران ما دیستا۔ بلے چیزے روچ ءَ ساری کہ منی پروم ءَ رئیگ بوت، اتفاقاً اودا یک تعزیتے ءَ مئے رشتہ دارے ءَ۔ گڑا ما اودا دیست کہ تاں پروم ءِ تہا دزا چہ روڈ بلیڈ جتا و روڈ ءِ سفر ہم سک وش بوت۔ تاں جائین ءَ ما شتاں۔ چونکہ مرچاں پنجگور ءَ تاں جائین ءِ رئیگ و آیگ، پنجگور تاں دزا اینکا گران نہ بوتا، گران بوتا بلے اینکا نہ، بلے دز تاں جائین یا تاں بارڈر ءَ رئیگ سکا گران بوتا۔ مردم انچو بوتا کہ مردم گوشتا ما جنازے ہم شت نہ کناں۔ گونڈیں گاڑیاں بالکل شت نہ کرتا۔ ٹوہیں گاڑی اگاں فور ویلے بوتا، گڑا مختلف راہاں، یکے چے دیما، یکے چا دیما، اے کل و پیش ءِ تہا، کور ءِ تہا۔ نوں اے روچا کہ ما شتا، ما ڈائریکٹ چہ دز ءَ در اتاں، گڑا ما ہما پیش ءِ کوہنیں روڈا کہ دزا چہ لگورک، لگورک و کلکور و جائین ءَ چہ روت ہما راہ ءَ شتاں۔ ما ہچ محسوس نہ کرت کہ پیش ءَ دزے راہ انت۔ گڑا معلوم ہمے بوت کہ ادا بارڈر کمیٹی ءَ گوں مخلوق ءِ مدد و کمک ءَ گوں یک ٹریکٹرے آرتا و روڈ ءَ را بلیڈ جتا۔ اے باز وشیں گامگیجے ات۔ اودا ما فرصہ ءِ سرا ہم مردمان ءَ جست کرت۔ بازیں مردمان گوشت کہ روڈ سکا وش انت و شریں چیزے۔ ما چہ بارڈر کمیٹی ہمے امیت ءَ دارنت کہ آ اے چیز ءَ را وہد بہ وہد ءَ انچو کنت، پرچا کہ ہمے گاڑی والا بیچارگ راہ ءِ وایگ ءَ سک پریشان بوتگ انت۔ بازیں گاڑی پستگ انت ریکانی تہا، دومی گاڑی ءَ بستہ کشتگ انت، لوڈ گاڑی بوتگ انت، چونکہ سردی ءِ موسم انت۔ تو پمے خاطرا اے باز شریں گامگیجے۔ من بحیثیت علاقہ ءِ یک نندوکے، من چہ بارڈر کمیٹی ہمے امیت ءَ دارین کہ آ پنجگور ءَ کہ ہم آؤکیں مہمان ہمے کایاں کاروبار ءِ واسطہ۔ پنجگور چونکہ ہمے دومی گس انت، ہمے علاقہ انت گوں مردم پہ بارڈر ءَ رنت و کایاں، آنی آسراتی ءِ واسطہ آنی دست ءَ ہرچی کہ بیت، آ شتریں گامگیج زورنت۔ ما اے گامگیج ءَ را شریں استیں نظریہ چارین، امیت کنیں کہ اے دگہ مسئلہانی سرا بارڈر کمیٹی و پروم ءِ نوجوان گوں وتی کماش بزرگانی ہمراہی ءَ ہمے وڑا ہمدست بنت و ہمکوپگ بنت و علاقہ ءِ دیمروئی ءِ واسطہ وتی کرد ءَ پیلو کننت۔ شت واجہ عمر ماجد صاحب، نامداریں احوالکار، کہ آئی ءِ سیادی ہم چہ پروم ءُ پنجگور ءَ، آئی ءَ وتی سفر ءِ بابت ءَ و پروم ءِ روڈ ءِ بابت ءَ وتی لیکہ و ہیال درشان کرتاں۔ اور چہ واجہ عمر ماجد صاحب ءَ چہ رند ما ہما علاقہ ءَ، ہما دمگ ءَ، ہما بارڈر ءِ سرا کار کنوکیں یک ڈرائیورے کہ استیں، ما واجہ ءَ را دزبندی کناں کہ چونکہ منی واجہ تو منا اے بگوش کہ تو مدام ہمے راہ ءَ سفر جتا، ترا گاڑی گون بوتا، تو شتا آہتگ ئے، تئی کاروبار بوتا، تو پروم ءِ کمیٹی ءِ بابت ءَ یا کہ پروم ءِ ہما روڈ ءِ کار کنگ ءِ حوالہ ءَ یا کہ پروم ءِ ہما روڈ ءِ کہ استیں بہتری ءِ حوالہ ءَ تو کہ استیں چی دیستگ ات اور تو چی سرپد بوتگ ئے، مارا کمو سرپدی بدے۔ السلام علیکم۔ اے پروم ءِ کمیٹی ءِ، بارڈر کمیٹی ءِ سنگتانی بھئی گوں دل ءِ جہلانک ءَ من منت ءَ ادا کناں کہ ما یک سالے چہ رند پروم ءَ اتکگاں۔ پیسرا وہدے کہ ما ادا اتکگاں گڑا جمپ و جولاں مارا کشتا، بلے اے رندا تانکہ کپا، تانکہ بندگی نہ، اے وہدا کہ ما موجود آں، اے روڈ چو دست ءِ دلا ایں۔ بہرحال، اے پروم کمیٹی ءِ سنگتانی جہد ایں اور آیانی جہد ستا کرزی۔ امید کناں گوں پروم ءِ مخلوق ءَ اور پنجگور ءِ باشعور مخلوق ءَ کہ پروم ءِ بارڈر کمیٹی ءِ سنگتاں سپورٹ بکناں و ورنائنی دل آزاری، دل بڈی آیاں بدیاں و دیمترا جوانیں کار، جوانیں جہد پہ وتی مخلوق ءِ واسطہ، پہ وتی علاقہ ءِ واسطہ بسوچاں اور بکناں۔ بہرحال، اے اگاں جذبہ، اے سوچ بہ بی گڑا قومن توکا شعور کے اور علاقہ ترقی کناں۔ مطلب ستا کرزی ورنائن سوچ۔ ایش ات منی شرفمندیں چاروک و مہروانیں گوشداروکاں، مئے کسیں مذہبی اسکالر اور مئے نامداریں صحافی اور دمگ ءَ چہ کار کنوکیں ڈرائیور کہ آئی ءَ آیاں وتی لیکہ و ہیال پروم ءِ بارڈر ءِ بابت ءَ اور پروم ءِ کسیں بارڈر کمیٹی ءِ بابت ءَ وتی لیکہ و ہیال درشان کرتاں۔ اور ما گڈسر ہمے گوشگ لوٹاں کہ ما امید داراں کہ روڈانی گہتری ءِ ہاترا باید ہمیش انت کہ علاقہ ءِ کسیں ہما ووٹ زوروکیں ہما نمائندیاں ایکشن بزرتیں اور روڈانا گہتر ءَ چہ گہتر بکرتیں، یا کہ سرکار ءَ یا کہ ہما محکمہ ءَ، محکمہ بی اینڈ are ءَ، یا کہ ایدگہ محکمہ کہ ہستاں، آیانی کار ہمائیں کہ آ روڈا را صاف بکناں، صاف و پلگار بکناں، تاکہ اودا جہمنند مردم گوں جوانیں رنگے ءَ سفر کرت بکناں اور وتی زندگی ءَ دیما تیلانک دات کرت بکناں۔ بلے بژنی گپ اش انت کہ من چو شمارا گوشتگ کہ 1988 ءَ بگر تاکہ 2023 ءَ پروم ءِ کستیں روڈ تباہی ءِ آماچ بوتا، لیکن ستا کرزیت بارڈر کمیٹی پروم ءِ ہما جہد کہ آیاں جہد کرتا اور بارڈر کمیٹی ءِ کستیں جہدانی برورد ءَ چہ پروم روڈ کم گہتر بوتا اور من جہد کناں کہ آیانی ہما جد و جہد و ہمایانی ہما اسٹرگل کہ استیں ادا نہ اوشتی اور آ پہ پروم ءِ لس مخلوق ءِ ہاترا گیشتر ءَ چہ گیشتر جہد کناں تاکہ پروم ءِ کہ استیں روڈ گہتر بہ باں، پروم ءِ اسکول گہتر بہ باں اور پروم ءِ ہاسپٹلز ہم گہتر بہ باں اور تاکہ ہمے چیزانی اثرات کہ استاں، ہما آرگنائزیشنز کہ استاں، آ ہم وتی علاقہانی توکا، وتی دمگانی توکا ہمے رنگ کار بکناں۔ اور ما گیشتر وتی شرفمند چاروک و گوشداروکانا ای کہ استیں سرپدی ءَ دیاں کہ بارڈر کہ استیں سالاں چہ سال چلگا بوتا اور بارڈر ءِ سرا کہ استیں بارڈر کمیٹی ءِ ناما یا کہ بارڈر ءِ کہ استیں ڈسٹرکٹ ءِ حوالے ءَ، بارڈر ءِ حوالے ءَ بازیں آرگنائزیشنز جوڑ بوتگاں، لیکن آ ذاتی مفادات ءَ تک محدود بوتگاں۔ ما جہد کناں کہ اور منی امید ہمیش انت کہ بارڈر کمیٹی پروم ذاتی مفاداتاں چہ گیشتر ہما اجتماعی معاملات کہ استاں، اجتماعی معاملاتاں گیشتر کہ استیں توجہ دنتیں اور تاکہ آ علاقہ ءِ توکا گہتر چہ گیشتر کار کرت بکن اور گوں ہمے دانکاں منا موکل بدیت۔ اللہ ءِ باہوٹے اور شپ شمے وش بات۔